سالامۇن ئەلەيكۇم. ھەممىڭلار خوش كەلدىڭلار. بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى مۇجادىلە، يەنى كۈرەش قىلىش جەريانىدا بىزنىڭكى يالغۇزلا سىياسىي بىر قۇرۇلما ئەمەس، شۇنداقلا ئىقتىسادىي، مائارىپ ۋە ئارمىيە. شۇنىڭغا بىر ئارمىيەنىڭ بولۇشى بىر دەۋلەتنىڭ، بىر مىللەتنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قالغان ۋە قوغدايدىغان كۈچلۈك بىر ۋاسىتە بولىدۇ بۇ. ئارمىيە دېگەن ۋاقتىدا تارىختىن بېرى، ئىنسان ئوغلىنىڭ مۇشۇ دۇنياغا كەلگەندىن بېرى مۇشۇنداق بىر كۈچ بىلەن، بىر قانچە كىشىنىڭكى كۈچى بىلەن يەنە بىر قارشى تەرەپتىكى ئادەملەرنى ئۆلتۈرۈش ۋە يوقىتىش. شۇنىڭ بىلەن باشلايدۇ. يەنى دەۋلەت يوق ۋاقتىدىلا ئارمىيە دېگەن نەرسە بار ئىدى. پەقەت بۈگۈنكى بىز چۈشەندۈرگەن ئارمىيەدەك ئەمەس ئەمدى. ئەمما مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ غەرب دەۋلەتلەرنىڭكى ئوتتۇرىغا قويغان ئۇلۇس دەۋلەت ياكى مىللىي دەۋلەت، نېيشن ستېيت، بۇ دەۋلەتلەر ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا ئوردۇنىڭ يا ماۋۇ نېمە، ئارمىيەنىڭكى ئەھمىيىتى تېخىمۇ كۈچلۈك بولدى. ئەگەردە مۇشۇ كېيىنكى 500 يىللىق تارىخقا قارايدىغان بولساق، نۇرغۇن دەۋلەتلەر ئۇرۇشۇپ، سوقۇشۇپ، ئۇنىڭدىن كېيىن دەۋلەت قۇرغان. بۇ دەۋلەت قۇرغانلارنىڭ ئارىسىدا، مۇستەقىل بولغانلارنىڭ ئارىسىدا 70%تىن كۆپرەك دەۋلەتلەر ھەممىسى ئۇرۇشۇپ ئالدى. مىسالغا، ئامېرىكا. ئامېرىكا ئەنگلىيە، فرانسىيەگە قارشى ئۇرۇش جەريانىدا دەۋلىتىنى مۇقىملاشتۇردى، قۇرالىدى. باشقا مىسالغا، چوڭ دەۋلەتلەر، ئىمپېرىيەلەر يىقىلىشى بىلەن نۇرغۇن دەۋلەتلەر مۇستەقىل بولدى. مىسالغا، ئوسمانلى دەۋلىتى يىقىلغان ۋاقتىدا نۇرغۇن دەۋلەتلەر قۇرۇلدى. ماۋۇ سوۋېتلار ئىتتىپاقى يىقىلغان ۋاقتىدىمۇ نۇرغۇن دەۋلەت قۇرۇلدى. مۇنداق دەۋلەت قۇرۇلۇش ھالىمۇ بار. بۇنداقلا 20% ۋە 25% دەۋلەتلەر مۇشۇنداق قۇرۇلغان. يەنە بىر قىسىم دەۋلەتلەر بار، ئۇلار بۇرۇندىن تارتىپلا بىر دەۋلەتتى، بۇرۇن بىر ھاكىمىيەتتى، ئائىلە ھاكىمىيەتتى، سۇلالە ھاكىمىيەتتى. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇنى دەۋلەتكە ئايلاندۇرغان. بۇنداق دەۋلەتلەرمۇ بار. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئارمىيەنىڭ كۈچى بىلەن دەۋلەت قۇرغان ئەھۋاللار بار. بۇ سەۋەبتىن مۇھىمدى. بىزنىڭ جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدا، مىسالغا، ئەڭ باشتا 11-ئاينىڭ 7سىدە ئېلان قىلماقچى ئىدى. ئۇ ۋاقتىدا ما نېمە توغرا كەلمەي، ۋاقىتلار، زامانلار. ئۇنىڭدىن كېيىن بۇنى 12-چىسلاغىچە، 12-چىسلا ئايلاندۇردى. ئۇ ۋاقتىدىكى ئالىخان تۆرە، يەنى رەئىس بولغان شەخس ئەتىگەن نامازدىن چىقىپلا ئۇنى ئېلان قىلغان. شۇ ۋاقتىدىمۇ بىر قىسىم ئۇيغۇرلار قاقشىغانتى، نېمە بېشىمىزنى بالاغا سوقىسە دەپ، ئۇ ئادەمنىمۇ تەنقىد قىلغان. ئەمما ياخشى بىر نۇتۇق سۆزلىگەنتى، ئۇنىڭدىن كېيىن ئەشەدە قوزغىلدى ۋە سىرتتىن ماۋۇ ھېلىقى ناھىيەلەردە ئۇ يەر بۇ يەردىنمۇ كېلىشكە باشلايدۇ، شەھەرگە ھۇجۇم قىلىشقا باشلايدۇ. ئەمما بىزنىڭ ئارمىيە ئۇ ۋاقتىدا مۇنتىزەم بىر ئارمىيە ئەمەستى. ئارمىيە بارتى، ئەسكىرىي كۈچ بارتى. ئەمما بىزنىڭكى دەۋلەتنىڭكى، يەنى جۇمھۇرىيەتنىڭكى ئارمىيىسى كېلەر يىلى، يەنى 1945-يىلنىڭكى 4-ئاينىڭ 8-كۈنى، ئۇنىڭدىن كېيىن ما رەسىمدە كۆرگەندەك، مۇشۇ شەكىلدە مۇنتىزەم بىر ئارمىيە قۇرۇلدى. بۇ ئارمىيە خىتاي بىلەن جەڭ قىلىدۇ ۋە خىتاينى، بىر دىۋىزىيەلىك خىتاينى، غۇلجىدىكى خىتاينى يوقىتالايدۇ. ۋە گومىنداڭ مەركىزىي ھۆكۈمىتى بۇنىڭغا ناھايىتى چۆچۈپ كېتىدۇ. بۇ يوقىلان بىر ئادەملەر چىقىپ بىزنىڭكى مۇنتىزەم بىر دىۋىزىيەلىك بىر ئارمىيەنى قانداق يوقىتالايدۇ؟ ۋە گېنېرالنى، يەنى باش گېنېرالنى قانداق تۇتۇپ ئەسىرگە ئالىدۇ دەپ، ئۇلار ناھايىتى چۆچۈگەنتى بۇ ئارمىيەدىن. ئەمما بۇ ئارمىيەنىڭكى ئاقىۋىتى بىز ئويلىغاندەك بولمىدى. يەنى دەۋلەتنى پۈتۈن شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىپ، ئۈرۈمچى مەركەزلىك يا دا باشقا بىر يەر مەركەزلىك بىر ھاكىمىيەت قۇرالمىدۇق. بۇنىڭكى نۇرغۇن سەۋەبلىرى بار، ئۇنى باشقا بىر نېمىلەردە سۆزلەيلى. دەۋلەت ماۋۇ ئارمىيە دېگەن ۋاقتىدا، بىز كونا ۋە يېڭى ئارمىيە دەپ ئايرىساق بولىدۇ. چۈنكى تەرەققىي قىلغانسېرى ئارمىيەنىڭكى ئىشلەتكەن قوراللار ئوخشىمايدۇ. ئۇنىڭدىكى ئارمىيەنىڭكى ماۋۇ ئىدىيە، دوكترىن، ئۇلارمۇ ئوخشىمايدۇ. تەرەققىيات بىلەن بىرلىكتە ئارمىيەمۇ تەرەققىيات قىلىدۇ. كونا ئارمىيەلەرنى دېگەن ۋاقتىدا ئىنسان ئوغلىنىڭ ئەڭ باشتا تەبىئەتتە نېمە بەرگەن بولسا، شۇنى يەپ، شۇنى يىغىپ، شۇنى يەتتى. ئەمما كېيىن تەرەققىيات باشلايدۇ. بىر قىسىم ئىنسانلار ھايۋانلارنى بېقىپ ياكى ھايۋانلارنى ئاۋلاپ، ئۇنى يەپ، قىلىش. يەنى بىر قىسىم ئادەملەر ما ئېتىزلىقتا تېرىقچىلىق قىلىپ ۋە ئۇنىڭدىن تېپىشقا باشلىدى. پەقەت بۇ يەردە مەنپەئەتتىن تۈپەيلى بۇلارنىڭكى ئۇرۇشلىرىمۇ باشلايدۇ. يەنى تېخىمۇ كۈچلۈك، تېخىمۇ ئادەم ئۆلتۈرىدىغان، تېخىمۇ ئىمھا قىلالايدىغان كۈچنى پەيدا قىلىش ئۈچۈن ئاشۇ ۋاقىتلاردا قوللانغان قوراللارنى بىلىسىلەر. ئوق، ياي، قىلىچ، مىزراق دېگەندەك. ئەمما ھازىر ھېلىقى ئاتەشلى سىلاھ دەيمىزغۇ، يەنى ئۇ چىقماستىن ئەۋۋەل جەڭ مۇشۇتى. ئەمما تۈرك خەلقىنىڭكى ئاتا-بوۋىسى ئاتنى مۇشۇ جەڭنىڭكى بىر ۋاسىتە قىلىۋالدى. شۇنىڭ بىلەن ئات ئىنساندىن نەچچە ھەسسە چاققان يۈگۈرەلەيدۇ ۋە تېزلىك يارىتىدۇ. شۇنداقلا جەڭنىڭ تېزلىكىنىمۇ ياراتقان بولدى. مىسالغا، خىتايدەك ۋە ماۋۇ پارت يادا ساسانى دېگەندەك دەۋلەتلەر، بۇلار يەرلىشىك دەۋلەتلەر. بۇلارنىڭكى ئوردۇسى مۇنتىزام ئوردۇ. يەنى دەۋلەت باقىدىغان بىر ئوردۇ بار، يەنى باقىدىغان بىر ئارمىيە بار. ئەمما ماۋۇ كۆچەبە، ماۋۇ چارۋىچىلىق خاراكتېرلىك ھاكىمىيەتتە ئۇلارنىڭكى ئارمىيىسى، ھەر بىر ئەر ئارمىيەدۇر. يەنى قانداق بىر بولسۇن. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن مۇشۇ قولۇڭدىكى قوراللار ھەممىسى ئۆزۈڭ تەييارلايسەن. ئۇنىڭدىن كېيىن جەڭگە چىقىدىغان كىيىم بارغۇ، زىرھ كىيىمى، ئۇنىمۇ ئۆزۈڭ تەييارلايسەن. دەۋلەت تەييارلىمايدۇ. نېمە دېگەن ياخشى. شۇنىڭغا بىزنىڭكى ئاتا-بوۋىمىزنىڭكى بۇ جەڭ قىلىش ئۇسلۇبى ئوخشىمايدۇ. يەنە بىر يېرى، خىتاي، مىسالغا، بىزنىڭ ئاتا-بوۋىمىز بىلەن ئۇرۇشقان ۋاقتىدا چوقۇم ئەرزاق تەييار قىلىش لازىم. ئەڭ باشتا ئەرزاق تەييار بولىدۇ، ئەرزاق باشتا ماڭىدۇ، ئارمىيە ئارقىدا ئەگىشىپ ماڭىدۇ. ئەمما بىزنىڭ ئاتا-بوۋىمىزلار ئەرزاق تەييار قىلمايدۇ. ئاشۇ ھايۋانلارنى، قوي، كالا، ئات دېگەننى ئېلىپلا ماڭىدۇ، يولدا قارنى ئاچسا يەيدۇ. ۋە يا بۇرۇن بىز بىلگەن تالقان دەيدىغان نەرسە بارتى. ئەمما بىز تالقاننى ماۋۇ بۇغدايدا ياسايمىز. ئۆز ۋاقتىدا تېرىقتىن ياسايدۇ. تېرىقنى قورۇپ، ئېزىپ، تالقان قىلىپ، ئاناندىن كېيىن بارغان يەردە سېرىق ياغ يادا قايماق يادا قورۇغان گۆشلەر بىلەن ئاشۇنداق يولغا چىقىدۇ. ھەممىسى ئۆزى تەييارلايدۇ. شۇنىڭغا تەييارلىق يامان چاققان بولىدۇ. خىتاينىڭكى ئۇ ئاشلىقلارنى توپلاپ، يىغىپ، يولغا چىقىپ بولغۇچە ۋاقىت كېتىدۇ. يەنە بىر پەرقى بولسا، خىتاي جەڭنى باشلايمىز دېگەن ۋاقتىدا، مىسالغا، ھەممە ۋىلايەتتىن ئەسكەر چاقىرىش لازىم. ئەمما ماۋۇ بىزنىڭكى ئاتا-بوۋىلار ئۇنىڭ كېرەك ئەمەس، چۈنكى بۇلار مۇشۇ ھايۋانچىلىقتا، ئاۋچىلىقتا، ئۇرۇش جەڭ دېگەن نەرسىنى ھايۋانلارنى ئاۋلاپ ئۆگىنىپ بولغان. يەنى تۆت ئاياق بىلەن يۈگۈرۈۋاتقان جەيلان، گېيىكلەرنى تۇتالىغان ۋە ئېيىقتەك ۋە بۆرىدەك كۈچلۈك ھايۋانلارنىمۇ ئۇرالايدىغان، ئۇچۇپ يۈرگەن قۇشلارنىمۇ ئۇرالىغان، مانداق بىر تېخنىككە ئىگە بولغان ھەر قانداق بىر ئەر، يۈگۈرۈپ بېرىپ، ئىككى ئاياق بىلەن يۈگۈرەيدىغان ئادەمنى ئەڭ ئاسان بىر شەكىلدە ئاۋلىيالايدۇ. شۇنىڭغا بىزنىڭ ئاتا-بوۋىلىرىغا بىر بۇيرۇق بەرسەڭ، بىر نىشاننى كۆرسىتىپ بەرسەڭ، ئۆزى بىلىپلا قىلىدۇ ئۇنى. ئەمما خىتايدەك ۋە يەرلىشىكتىكى دۆلەتلەر بۇنى ئۇنداق ئاسان قىلالمايدۇ. چۈنكى تەييارلىقلار بار، بۇيرۇق چۈشۈرۈش بار، بۇيرۇقنى قانداق، قانداق بۇيرۇق، ئۇنى بۇنى قىلىپ بولغۇچە جەڭمۇ تۈگەپ قېلىشى مۇمكىن. بۇ سەۋەبتىن تۈپەيلى مۇشۇ 13-ئەسىرگىچە ئاتەشلىك قوراللار چىقىشتىن ئەۋۋەل مۇشۇ كۆچەبە دېگەن مۇشۇ چارۋىچى مىللەتلەرنىڭكى جەڭى داۋاملىق بىر ئۈستۈنلۈك قازانغان. ئەمما قاچان مۇشۇ ئاتەشلىك قوراللار ئوتتۇرىغا چىقتى، ئۇنىڭدىن كېيىن بۇ چارۋىچى مىللەتنىڭ ئۇ ئالاھىدىلىكىمۇ ئاجىزلىدى. چۈنكى 500 مېتىر، 1000 مېتىر يىراقلىقتا سېنى ئاتتىن چۈشۈرەلەيدىغان بىر ھالغا كەلدى. يەنى مىلتىقلار بىلەن. ۋە شۇنىڭ بىلەن ئەڭ ئاخىرقى ئىمپېرىيە، مۇشۇ موڭغۇل ئىمپېرىيە ۋە ئۇنىڭ داۋامىدا بولغان ماۋۇ نېمە، تېمۇرلەنك ئىمپېرىيەسى. شۇنىڭ بىلەنلا بۇ چارۋىچى مىللەتنىڭكى جەڭدىكى ئۈستۈنلۈكنى ئاستا-ئاستا يۈتتۈرۈپ قويدى. ۋە غەربتە بۇ ئاتەشلىك قوراللار پەيدا بولىدۇ ۋە جەڭنىڭ ستىلىمۇ ئۆزگىرىدۇ. ۋە بۇ پەيدا بولغاندىن كېيىن تېخىمۇ جىق ئادەم ئۆلتۈرەلەيدىغان، بۇرۇنقىغا قارىغان چاغدا جەڭنىڭكى سانى ئازالدى، ئەمما ئادەمنىڭ ئۆلۈش سانى تېخىمۇ كۆپەيدى. ھازىرقى دۇنيا مۇشۇنداق كېلىۋاتىدۇ. مەن يازغان ھالىم بىلەن بىر چۈشەندۈرۈپ بېرەي. مىسالغا، ئارمىيە نېمە ئىشقا يارايدۇ؟ جەڭگە يارايدۇ. جەڭ نېمىگە يارايدۇ؟ نۇرغۇن نەرسىلەرگە يارايدۇ. ئۇنى ئارقىدا داۋام قىلىمەن. بەزى ئادەملەر، مۇتەخەسسىسلەرنىڭكى تەتقىقاتلىرىغا قارىغان چاغدا، ئەسلىدە ئىنسانلار نېمە ئۈچۈن جەڭ قىلىدۇ، نېمە ئۈچۈن ئاشۇنى ئىستەيدۇ دېگەن ۋاقتىدا، پسىخولوگىيەنىڭكى ئاشۇ چوڭقۇر، بىزنىڭكى ماۋۇ يوشۇرۇن ئاڭ دېگەن يەردە ئىنسانلارنىڭ بىر-بىرسىنى ئۆلتۈرۈش ۋە بىر نەرسىلەرنى بۇزۇش پسىخولوگىيىسى باركەن. ھازىر بىزنىڭ ئۇيغۇرلاردىمۇ كۆپ بار بۇ. ئىشنى ياخشى قىلىشتا ئەمەس، ئىشنى بۇزۇشتا بەك كۆپ ھەرەك. شۇنىڭغا دەيدۇ، ئەگەردە ھېلىقى قانۇنلۇق بىر جەڭنى باشلاپ بەرسە، ھەممىسى ھەۋەسلىنىدۇ دەيدۇ. ئەمما بەزى جەڭلەردە كۆرىمىز، نۇرغۇن ئادەم قورقۇپ قېچىپ كېتىدۇ. يەنى ھەممە ئادەم ھەۋەسلەنمەيدۇ، يەنى جەڭگىچۇ. ئەمما جەڭدىن كېيىن نۇرغۇن قەھرىمانلىق، ماۋۇ غۇرۇر جەھەتتىن، ماۋۇ قەھرىمانلىق ئۇنۋانىنى ئېلىش مەسىلىسى بار. ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى بولغان غەنىيمەت. يەنى غەنىيمەتنىڭ مەسىلىسى بار. جەڭدىن كېيىن بىر باي بولىدىغان ئەھۋال بار. شۇنىڭغا بۇنىڭغا ئېسىلىدىغانلار كۆپ بار. مىسالغا، كلوسېۋىتس دېگەن بىر شەخس بار. 1831دە ئۆلگەن بۇ ئادەم. بۇنىڭكى ئىسمى بىلەن ماۋۇ غەربتە ئىستراتېگىيە ئىسمى بىلەن ئوخشاش. يەنى كلوسېۋىتس دېدىمما ئىستراتېگىيە، ئىستراتېگىيە دېدىمما كلوسېۋىتس. يەنى مۇنداق بىر چوڭ ئادەم ئەمدى. بۇ ئادەمنىڭكى دېگىنىگە، يەنى ئىنسان ئوغلى مۇشۇ خەت يېزىلغاندىن بېرى جەڭنى باشلىغان دەيدۇ. ئەسلىدە خەت يوق ۋاقتىدىمۇ جەڭنى باشلايدۇ. ئەمما ئۇنىڭ مۇھىم دېگەن بىر گېپى، جەڭ سىياسەتنىڭكى بىر باشقا بىر ۋاسىتىسى دەيدۇ. بۇ ناھايىتى مۇھىم بىر گەپ. چۈنكى بىز جەڭ دېسە، يالغۇزلا جەڭگە قارايمىز. ئەسلىدە ئۇ جەڭنى باشلاتقانلار سىياسەتچىلەر. جەڭنى پۈتتۈرىدىغان كىشى گېنېراللار، ئارمىيە. شۇنىڭغا بۇ جەڭ يادا بۇ ئارمىيە سىياسەتچىلەرنىڭ قولىدىكى بىر ئەڭ كۈچلۈك بىر ۋاسىتە. ئەمما ئەڭ ئاخىرىدا قوللىنىش لازىم. ھە دەپ قوللانغان ۋاقتىدا بەزەندە پۈتتۈرۈپ قويىدىغان ئەھۋاللار بولىدۇ. بۇنىڭكى مىساللار يامان جىق. يەنى كلاۋسېۋىتسنىڭكى بۇ گېپى بىلەن مودېرن دەۋلەتلەرنىڭكى ئارمىيىسى قانداق بولۇشى كېرەك بولغانلىقى ھەققىدە شەكىل بېرىش جەھەتتە مۇھىم بولغان. بۇ ئاتاقلىق بىر پسىخىياترىست، بىر دوختۇر بارتى. بۇ فرېيد دېگەن بىر كىشى، بىلىسىلەر ھەممىڭلار. ئۇنىڭكى دېگىنىگە قارىغان چاغدا، ئىنسانلار نېمە ئۈچۈن جەڭنى خالايدۇ دەيدۇ. مەنچە ئىنسانلار بەك جەڭنى خالىمايدۇ بەلكى، سىياسەتچىلەر بەك خالايدۇ. نېمىشقا خالايدۇ دېگەندە، پسىخولوگىيە جەھەتتىن دەيدۇ. بۇنىڭكى مۇشۇ نەپرەت ۋە شۇنداقلا بۇزغۇنچىلىق تۇيغۇسى كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن دەيدۇ. ئەسلىدە راست دېسەكمۇ، بۇنىڭ راست تەرىپى بار. مىسالغا، بىزنىڭكى بالىلار تۇغۇلغان ۋاقتىدا ئۇ بالىلار ھېچنېمە ئاڭلىمايدۇ. بىز ئۇنى ئادەم قىلىمىز دەپ، ئۇنى سوتسىياللاشتۇرىمىز دەپ، نۇرغۇن نەرسىنى ئۆگىتىمىز ئۇنىڭغا. بەزىلىرىنىڭ كۆپىنى ئۆگىنىدۇ، بىر قىسمىنى ئۆگىنەلمەيدۇ. شۇنىڭ بىلەن 25 ياشقا كىرگۈچە بېشىمىزغا دەرد بولىدۇ. شۇنداققۇ؟ شۇنىڭ ئاشۇ كۆڭلۈڭدە، ئاشۇ تېگىدە ئاشۇنداق بىر بۇزغۇنچىلىق ۋە ئۆلتۈرۈش دېگەن بىر تۇيغۇ باركەن، يەنى ياۋايى ۋە سوتسىيال ئىككى تۇيغۇ بىر ۋۇجۇدتا باركەن. بىز سوتسىياللاشقانسېرى ياخشى ئادەم بولۇپ ئوتتۇرىغا چىقىمىز، ئەمما بەزەندە ھېلىقى بېشى قېيىپ قالغان ۋاقتىدا چوپچوڭ ئادەممۇ يەنە خاتا ئىشلارنى قىلىپ سالىدۇ ئەمدى. مىسالغا يەنە بىر مۇشۇ ئەسكىرىي مۇھىم بىر ئادەم، توماس ماكچۇس دېگەن بىر ئادەم. ئەسلىدە دەيدۇ، بۇ ئادەمنى بەلكى سىلەرمۇ بىلىسىلەر. بۇ بىر ۋاقتىدا خىتاينىڭ نوپۇسى كۆپەيگەن ۋاقتىدا ماۋغا دېگۈدەك، بىز بۇ نوپۇس بەك كۆپىيىپ كەتسە، ئەتىگۈن بۇنى بېقىش قىيىن، ئىقتىسادىي كۈچىمىز ئاجىز، ئۇ بولمايدۇ، ئۇ بۇ دېسە، سەن مۇشۇ مالتۇسنىڭكى چۈشەنچىسىنى قوبۇل قىپسەن، سېنى ئاشۇ تۈرمىگە ئاتايلى دەپ، ئاشۇ دېگەن ئادەمنى تۈرمىگە ئاتقان. ئۇ ئاتقان كىشى خىتاينىڭكى ئەڭ ئاتاقلىق نوپۇس تەتقىقاتچىسى. مۇشۇ ئادەم، يەنى بۇ ئادەم دەيدۇ، ئەسلىندە ئارمىيە كۈچىنى تەشكىل قىلىشنىڭ سەۋەبى نوپۇس كۆپىيىپ كەتكەچكە، كەمبەغەلچىلىك ۋە ئاچاقچىلىق پەيدا بولغاچقا، بىر قىسىم ئىنساننى يوقىتىش لازىم، دەۋاتىدۇ. بۇ گەپلەرنى دەۋاتقان ۋاقتىدا دۇنيادا 5 مىليارد ئىنسانلار بارتى. ھازىر 7 مىليارد بولۇپ كەتتى. يەنى جەڭ باشلىمايۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن جەڭ باشلىسا نېمە بولىدۇ دېگەندە بىر خەتەرلىك ئەھۋال بار. بەلكى سىلەر تۇيغانسىلەر، ئاينشتاين ئاتوم بومبىنىڭ ئىجادى قىلغان كىشى، بىلىسىلەر. ئاتوم بومبا ژاپونىيەدە پارتلىغاندىن كېيىن خەقلەر ئۇنىڭدىن سورايدىكەن. بۇ ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى قانداقمۇ بولار سېنىڭچە دەيدۇ. يەنى ئاتوم بومبا جەڭ بولىدۇ دېگەن مانادا سوراۋاتىدۇ. ئۇ دەيدۇ، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى قانداق بولىدىغاننى بىلمەيمەن، ئەمما تۆتىنچى دۇنيا ئۇرۇشىنى بىلىمەن دەپتۇ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، تۆتىنچى دۇنيا ئۇرۇشىدا ھەممە ئادەملەر ئاشۇ كالتەكلەرنى كۆتۈرۈپ چىقىپ ئۇرۇشىدۇ دېدى. يەنى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى، ما يادرو قورال ئۇرۇشى دۇنيانى يوقىتىۋېتىدۇ دېگەن گەپ. شۇنىڭغا بۇ بىر خەتەرلىك بىر ئەھۋال. ئەسلىدە مانا نېمە، ئامېرىكىنىڭكى بىر ئەسكىرىي پسىخولوگىيە دوختۇرىنىڭكى دېگىنى، يەنى ۋىلھەم جېمس دېگەن بىر ئادەم 1910دا ئۆلىدۇ. بۇ دەيدۇ، ئەسلىدە جەڭ، ئارمىيەنى قۇرۇپ جەڭگە كېتىش ھەممىمىزنىڭكى ئىتتىپاقىنى قۇرىدۇ دەيدۇ. چۈنكى بىز بىر نىشانغا كېتىپ بارىمىز. بۇ نىشاندا يا ئۆلۈم بار، يا قېلىم بار. شۇنىڭغا ھەممىمىزنى ئىتتىپاقىنى، يۈرىكىمىزنى بىر يەرگە باغلاشتا رول بولىدۇ. شۇنىڭغا ئارمىيە لازىم دەيدۇ. ھازىر مەن دەپ كەلگەنلەرنىڭ ھەممىسىنىڭكى نېمىسى، ھەممىسىنىڭ ئۆز ئالدىغا بىر قىسىم توغرا. ئەمما ھەممىسىنى يىغىپ بىر ئانالىز قىلغان چاغدا بۇنىڭكى توغرا تەرەپى چىقىدۇ. بىرازدىن كېيىن يەنە بۇنىڭكى توغرا تەرەپنى دەيمەن. ئۇنىڭدىن كېيىن مانا خەلقئارا مۇناسىۋەتچى كېننېت ۋولتس دېگەن بىر ئادەم بار، بىر كىتاب يازغان، ئادەم، دەۋلەت ۋە جەڭ. بۇنى مەقسىتى مۇشۇ جەڭنى قانداق توختىتىمىز ۋە تىنچلىقنى قانداق بەرپا قىلىمىز دېگەن بىر مانادا تەتقىق قىلغان. بۇ تەتقىقاتتا بىرىنچى بولۇپ ئىنسان. ئىنسان تۇغۇلۇشتىنلا يامان، تۇغۇلۇشتىنلا ياخشى ئەمەس. نىيىتى بۇزۇق. ھەممە نېمىنى بۇزىمەن، تالىشىمەن قىلىدۇ دەيدۇ. دەۋلەتمۇ شۇنداق دەيدۇ. دەۋلەت قۇرۇلغاندىن كېيىن، ئاشۇ مەن كۈچلۈك بولىمەن، سېنى سۈمۈرمىسەم، سېنى ئاشۇ غاجىلىمىسام، سېنى يوقاتمىسام، مەن ئىقتىساد جەھەتتىن باي بولالمايمەن، سىياسىي جەھەتتىن ئۈستۈنلۈك بولالمايمەن دەپ، ئەسلىدە دەۋلەتنىڭمۇ نىيىتى يامان دەيدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى جەڭنىمۇ باشلىغان دەيدۇ. شۇنىڭغا ئەڭ باشتا ئادەمنى ياخشى تەربىيەلەش، ئىككىنچىسى دەۋلەتكە يېڭى بىر مودېل يارىتىش ۋە شۇنداقلا جەڭنى توختاتقىلى بولىدۇ دەيدۇ. بۇ لىبېرالىست بىر كۆز قاراش. لىبېرالىست كۆز قاراشلار رېئالىزمنى تەنقىد قىلىپ پەيدا بولغاچقا، ئۇنىڭ ئاشۇ رېئالىزم بولمىسا بۇمۇ ياشىمايدۇ دېگەن گەپتە. ئاشۇنى تەنقىد قىلغاچقا بۇ بار. ئۇنداقتا بۇنىڭكىمۇ چالا تەرىپى بولىدۇ. مىسالغا، دۇنيادا تارىختىن بېرى نۇرغۇن دىنلەر بولغان، نۇرغۇن مۇشۇ ئەخلاقىي تەربىيەلەر بولغان. ئەمما ئىنسانلارنى ھازىرغىچە ئادەم قىلالمايۋاتىدۇ. دېمەك، جەڭ داۋام قىلىدۇ دېگەن گەپتە بۇنىڭكى دېگىنىگە قارىغاندا. ئەمدى بۇ ئارمىيە قۇرۇلدى. ئۆتمۈشتىن بۇيانقى جەڭدە ئورتا چاغدا ھېلىقى ئاتەشلىك قورال دېدۇق. ئەمما مودېرن زامان، يەنى ھازىرقى زامانىۋى، بولۇپمۇ ئىنفورماتسىيون چاغ، يەنى IT نىڭكى دەۋرىدە قوراللار ئۆزگەردى. بۇرۇن تانكنىڭ ئىچىدە ئادەم بارتى، ئايروپىلاننىڭ ئىچىدە ئادەم بارتى. ھازىر ئۇ ئايروپىلاندا ئادەم بولمايدىغان بولدى. تانكتىمۇ ئادەم بولمايدىغان بولدى. بۇنىڭدىن كېيىن ماشىنىدىمۇ ئادەم بولماسلىقى مۇمكىن. ئۇ سەۋەبتىن تۈپەيلى جەڭ پەرقلىق بىر نېمىگە، بىر يولغا كىرىدىغاندەك تۇرىدۇ. چۈنكى ماۋۇ مىسالغا بىر جەڭ نېمە ئايروپىلانى، جەڭ ئايروپىلانىدا بىر ئادەم بولغان بولسا، جەڭ ئايروپىلان تېز ئۇچسا، ئادەمنىڭكى يۈرىكى توختاپ قېلىشنىڭ ئېھتىمالى بار. شۇنىڭغا ئاۋۇ تېز ئۇچۇشنى توسىدىغان بولىدۇ. ئادەمنى چىقىرىۋەتكەندىن كېيىن، ئادەمنىڭ ئېغىرلىق يەرگە باشقا نەرسىنى قويغىلى بولىدۇ. ئاۋۇ تېزلىقنىمۇ قورقماي، قانچىلىك تېزلىق بولسا، شۇنچىلىك قىلالايدۇ. ھازىر ئاۋازنىڭ تېزلىقىدىن ئۈچ ھەس بولغان ئايروپىلانلار ھازىر نورمال بولۇپ قالدى ھازىر. كەلگۈسىندە 10 ھەس تېز بولغاندىن كېيىن سەن ئويلاپ بولغۇچە ئۇ كېلىپ بولىدۇ ئەمدى. ئاشۇنداق قوراللار پەيدا بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن مەيلى ھاۋا بوشلۇقتا بولسۇن، مەيلى ھاۋادا بولسۇن، مەيلى دېڭىزدا بولسۇن، مەيلى قۇرۇقلۇقتا بولسۇن، جەڭنىڭكى ئىستىلى مۇشۇ قوراللارنىڭ مودېرنلەشمە بىلەن بىرلىكتە ئۆزگىرىۋاتىدۇ.